صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر حاسد إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. إلى حضرة روح كل الأنبياء والأولياء والعلماء والشهداء والزهاد والصديقين والصالحين رضوان الله تعالى عن كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم أوصل وبلغ مثل ثوابنا قرأناه من القرآن العظيم وما صليناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة ومقبولة ومرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وآخر أيدينا وثمرة فوائدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وفي القلب محبته وفي المنام رقيته وأولدنا حوله المورود ثم إلى حضرة الروح بشرة المبشرين والحسن والحسين والحمزة والعباس والمهاجرين والأنصار وزواج رسول الله صلى الله عليه وسلم وذريات رسول الله صلى الله عليه وسلم وأهل بيت رسول الله صلى الله عليه وسلم وإلى أرواح أولياء الله تعالى من مشارق الأرض إلى معاربها وصغيرا وكبيرا وذكرا وأنثى كلهم أجمعين. ثم إلى أرواح شيخنا وسندنا وكتبنا شيخ المهديين عبد القادر الجيلاني وإلى حضرة الروح سلطان العارفين أحمد الكبير الدفاعي قدس الله وإلى حضرة الروح سلطان الهند خواجة كريم النواس سلطان الهند خواجة محين الدين جستي الأجميري قدس الله إلى حضرة الروح ميران شاب الحميد العبوري قدس الله سره العزيز وإلى حضرة الروح دكتور داوود المتوفى ولي الله قدس الله وإلى حضرة الروح بالكتب الرباني والعرس السمداني كاتشرك السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز إلى حضرة الروح كتبنا وعرسنا سيد الساداتنا الكتب الحميد والعرس المجيد سيد إبراهيم باتشاير ودي قدس الله إلى حضرة الروح أولياء الله تعالى من مشارق الأرض إلى معاربها وصغيرا وكبيرا وذكرا وأنثى إليهم أجمعين. اللهم اجمع بيننا وبينهم في دار جناتك النعيم الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء
والصالحين آمين. اللهم افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب السلامة وأبواب العافية وأبواب العزة وأبواب الأولاد وأبواب الرزق وأبواب الشفاعة وأبواب الشفاعة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير اللهم أنت ولينا في الدنيا والآخرة ربنا مسلمين نباركنا بالصالحين റഹ്മാനായ നാഥാനങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയ സംരംഭം അല്ലാഹു ഈ മജ്‌ലിസിനെ നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ നിന്റെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ പ്രിയമകനെ ഈ നാട്ടിൽ വന്നിട്ടുണ്ട് അല്ലാഹു ഈ നാടിന് ബർക്കത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനേ കുടുംബങ്ങളിൽ ബർക്കത്ത് നൽകണേ റഹ്മാനേ അയൽവാസികളിൽ ബർക്കത്ത് നൽകണേ റഹ്മാനേ മജ്‌ലിസിലേക്ക് വരുന്ന ഓരോരുത്തരുടെയും മനസ്സിൽ ഒരുപാട് മുറാദുകളുണ്ട് ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ രോഗങ്ങളെ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ അവർക്ക് ഹൈറായ വീട് നൽകണേ റഹ്മാനേ സ്വലിഹായ മക്കളെ കൊടുക്കണേ റഹ്മാനേ ഷഹർ പോലുള്ള കണ്ണേറ് പോലുള്ള ശത്രുവിന്റെ ശർറ് അല്ലാഹു ഞങ്ങളെല്ലാവരെയും അല്ലാഹു കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ പുണ്യങ്ങളുടെ പൂക്കാലമായ റബീഉൽ അവ്വലിൽ ഞങ്ങളിൽ നിന്നും വിട പറഞ്ഞു പോയി റബ്ബേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്ത അമലുകൾ നീ സ്വീകരിക്കണേ കബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ കൂടെ കൂടി നടക്കുന്ന ഒരുപാട് കൂട്ടുകാരുണ്ട് ബർക്കത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനേ റിസ്ക് കൊടുക്കണേ റഹ്മാനേ ബിസിനസ്സിൽ അഭിവൃദ്ധി കൊടുക്കണേ റഹ്മാനേ സമ്പത്തിൽ അഭിവൃദ്ധി കൊടുക്കണേ റഹ്മാനേ ശാരീരികമായും മാനസികമായും പൈശാചികമായുള്ള രോഗങ്ങളുണ്ട് അല്ലാഹുവേ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ നിന്നെ കാഴ്ചയില്ലാത്തവരുണ്ട് കാഴ്ച കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ചെവിക്ക് ചെവി കേൾക്കാത്തവരുണ്ട് ചെവി കേൾത്തി കൊടുക്കണേ റഹ്മാനേ നിനക്ക് ഭാഗം തളർന്ന് നടക്കാൻ കഴിയാത്ത ഞങ്ങളുടെ ഉപ്പയും ഈ മജ്‌ലിസിലുണ്ട് റബ്ബേ ശുഹദാക്കളെ ബർക്കത്ത് കൊണ്ട് അഹ്ലു ബൈത്തിങ്ങളെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു അത് നടക്കാൻ ഭാഗ്യം കൊടുക്കണേ റഹ്മാനേ എല്ലാ പ്രയാസങ്ങളും മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ ഓടി നടന്ന കുടുംബങ്ങളുണ്ട് റബ്ബേ അവരെ മക്കളെ നീ നന്നാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ അവർക്ക് ഹൈർ കൊടുക്കണേ റഹ്മാനേ അവരെ വാഹനങ്ങളിൽ നീ ബർക്കത്ത് നൽകണേ റഹ്മാനേ കാവൽ കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ അഹ്ലു ബൈത്തിനെ സ്നേഹിച്ചതിന്റെ ബർക്കത്ത് ദുനിയാവിലും ആഖിറത്തിലും അല്ലാഹു നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നിന്റെ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ പ്രായമുത്തിയവരുണ്ട് അനുയോജ്യമായി കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ അത് മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വലിഹായ മക്കളെ കൊടുക്കണേ റഹ്മാനേ മജ്‌ലിസിലെ കൂടെ ഒരു മനസ്സിൽ ഒരായിരം മുറാദുകളുണ്ട് റബ്ബേ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ അവരുടെ സങ്കടങ്ങൾ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ കണ്ണുനീരൊപ്പി കൊടുക്കണേ റഹ്മാനേ കുടുംബത്തിൽ നീ ബർക്കത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനേ മക്കൾക്ക് ദാഫിയായ ഇൽമ കൊടുക്കണേ റഹ്മാനേ മക്കളുടെ എല്ലാവിധ പ്രശ്നങ്ങളും നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ മജ്‌ലിസിലിരിക്കുന്നവരെ അല്ലാഹുവേ സന്തോഷം കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നാടിനെ അഹ്ലു ബൈത്ത് ഒരു വെളിച്ചമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ വെളിച്ചമാക്കണേ റഹ്മാനേ പാവപ്പെട്ടവരുടെ കണ്ണീരൊക്കുന്ന മജ്‌ലിസാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ റബ്ബനാ വലന്നാ അൻഫുസനാ വഇല്ലം തഗ്ഫിർ ലനാ വതർഹംനാ ലനകൂനന്ന മിനൽ ഖാസിരീൻ അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ നൂരിൽ അൻവാർ وسر الأسرار وترياك الأخيار مفتاح باب اليسار سيدنا محمد الأبرار ربنا عليك توكلنا وإليك وأنبنا وإليك المصير آمين بأنواع رحمتك يا أرحم الراحمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب